ها گوهر، نادر هاڻي بلڪل ٺيڪ ٿي ويو آهي. ميروء جي طاقت هاڻي ٻيڻي ٿي وئي. بابا سائين، اها طاقت اسان جي سوچ کي روڪي نٿي سگهي. بابا سائين، هڪڙي ڳالهه ڪيانو، جيڪڏهن ناراض نه ٿيو ته. خون ۽ کستوري ڪڏهن به لڪڻ جا ناهن. چئو گوهر، ڇا ٿو چوڻ چاهين؟ ريسورا، مان ٿو توهان کي ٻڌايان. ڀيڻ مهرو سلطان جي ديواني آ. بس دعا ڪيو ته هڪ ئي تير سان ٻه ساسي مرن. وريام، اها مون کي به خبر آ. پر مان ڍر رڳو انهي ڪري ڏني آ ته مهرو پڙهي لکي آ. جيڪڏهن بيان ڏنئي نه ته اسان ڪلٽي. نه رئيس نه. بابا جيڪي ڪاريون هونديون آهن نه اهي چاهي پڙهيل لکيل هجن يا ڪنهن ڪرسيء تي اهي مرنديون ضرور آهن. سنڌ ۾ اهڙا ڪيئي ڪيس آهن. رسولا اهو سلطان رڳو بل ڏي اهڙي ته مڪ هڻندوسانس مڻڪي واري جو کرڙي نه هڻندو. ڪو نه بخشيندس ان مهروء کي. هوء ڪروڙن جي ملڪيت کايون ويٺي آ. بابا صبر ڪيو. شڪار پاڻ ئي اچي پنجوڙ ۾ ڦاسندو. ها ها ڪجهه فضيلت سان هل، فضيلت سان هل. ڳوٺ ۾ ڪو نئون آيو آهين ڇا جو لوڻا هڻندو پيو وڃين. مرادي مون سان اها پڇ ڇڙي ٻولي نه ڳالهائيندي ڪر. گهٽي لڳي پئي آ، ماڻهو ڇا چوندا. هڪڙي نه چيڀٽ ڏني ويا، چين چين ڪندي ويندي آ، چين چين. ڇو، ڇا چوندا ماڻهو؟ ڪو مان توسان عشق ٿي ڪيان ڇا جو ماڻهو اسان کي ٽوڪيندا؟ ها صفا ڪو ناٿ ٿي پيو آهين. هاڻي عشق ڪندي ٻڏي نٿي مري، شرم ڪو اچي ٿو اهي لفظ چوندي. پوء چوندي ته تون هيئن ئي فلاڻو ئي ٽيڻو ئي مٽيڻو ئي. ڀلي هاڻي سائين واه واه ٻلي ست کوها کائي هلي آ حج تي. ۽ پنهنجي شڪل ڏٺي اٿئي شڪل بڇڙا مون سان گهڻو حجائتو نه ٿيندو ڪر. اڙي اڙي هي ڳالهائين ڪيئن ٿي ها هي چوين ڇا ٿي. مڙس آهيان شرم ڪونه ٿو اچي ائين چوندي ٻڏي نٿو مرين پنهنجي عمر ڏٺي اٿئي اچي کريو آن بڇڙو اچي ٿيو آن ها هن عمر ۾. خدا ڪري خدا ڪري ڪا مئا تنهنجي ٽنگ ڀڄي هڪڙي هنڌ تون ويهي رهين. پٽ وڃي پنهنجن مائٽن کي جيڪي گهر ويٺا ٿي چورا ٻاڪرا مون کي ڇو ٿي پٽين. سڄو ڏينهن وتي ٿي سڄو ڳوٺ لتاڙيندي در در تي وتي ٿي پنندي ڪٿان امداد ملي ڪٿان ڀونڊو ملي ڪٿان پادر لڳني. ڳالهه ته ٻڌ توکان آئون اٽو پنڻ آئي آهيان ڇا؟ زبان سنڀالي ڳالهائيندو ڪر. سلطان پڇا پيو ڪرئي، ڏهه ماڻهو گڏ وٺيو ويٺو اٿئي ها. ڇا ڪندو سلطان مون کي؟ مان ڳوٺ ڄان ٿو ڇا سلطان کي يا ان جي مان پيء جو نوڪر آهيان؟ ڪندو ڇا مون کي سلطان؟ ها هل هاڻي تون مار سان هل. ها ٻڌايانس ٿي. ٻڌائيس پيء جو نوڪر ٿو چوي. ڇا ٿيو ٻڌائيس ٿي. بيهه ته ڀلا. سر جو اڌڙ ته رت ته ڳاڙيندي وڃي نڀاڳي کاپٽر. سڏ ڪري ڏي ڀاڻي سلطان کي ڇا ڪندو مون کي سلطان هي جو چلڻ ٿو سان ٻوٿ پهرائي ڇڏيندس. سوپ سيريل سنڌ ڄائي تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.